ወጥሪ ኣሜሪካን ቬንዙዌላን ካብ ዕለት ናብ ዕለት እናኸረረብ ዝኸደሉ ዘሎ እዋን ትራምፕ ክልል ኣየር ቬንዙዌላ ሙሉእ ብምሉእ ክዕፅእ ኣዚዙ ዕላማ ትራምፕን ሲአይኤን ለውጢ ስርዓት ክግበር ዝሓስቡ ዘለዉ ኮይኖም እዚ ሓለፈ 2 ወርሒ ኣሜሪካ ባሕሪ ካረብያን ነፈርቲ ውግእ መራኺ ውግእን ፍሉያት ኣባላት ሓይሊ ባሕርን ድሮናት ንስልያ ዘገልግላ ነፈር ተዋፊራ ትርከብ ኣሜሪካ ኣብ ዞባ እዚ ክንዲ ዝኣክል ዓቕሚ ሰራዊት ክተዋፍር ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ዝንፈለመ እዋን እዩ እተን ነዊሕ ተጓዓዘን ከጥቅዓ ዝኽእላ ቢ52 ዝተባሃለ ነፈርቲ ውግእ ከይተረፈ ኣብ ገማግም ቬንዙዌላ ናይ ልምምድ ደብዳብ ኣካይደን بخالي زينانا دما نخلت عامة المنفقن بسنك خوينات جتاباتنا السودان بخبيد عنيا تركب بأصابع زغوص توقسات السلام فشيلم حدا خاوم كان زوايان حيلتات ساوت خجبر ويد ما خامن يكالن حيالو سودانوين علم بزعاب هوت مهلاوم ويزي مهلاوم تقدس ديازو الحتى اللوم ريدن أمريكا دولان ترامب قداي سودان أبزر زرك فوت حمز مدوم قصات كم زنور دما بعلو تزاري ويو انفشفشن كاوكو صروت ازخونه راح مثلا نخبل تزاريبو ازر رازي مسورا سعارة سعود عرب لول محمد بن سلمان كن مع 10 معلتي وايت هاوس قدم مرخاو استزارو ايو لول محمد نخنات سودان مبرب بمهاب ايدن خوتن ترام زحاتته خوينو بدحر زدما ترام كنات سودان حبيرنا خسرحنا خبل غليصو اصيل دما محاوراو مرخاوتات اب سودان سفحات غفعتات يفصملو زبل خوينو اب مدر تزعاوي عمز يفصملو بوتا خوينو لخبل دما صحيفو اس غبص ايرترا سعود عرب حورات امريت عرب بمتحبر نتعامص مختم تخم زغبرل دما قالاتيو بحق خرون كلغن امريكا قديما اب شمغلنا سودان تصميدا صني حيان تخونه دما حجي ترام مستمو سودان ايدم كم زاتو زخصص خلت زبان حيلتات بزلو ولقاو قربت لوص مص خم زخل يزغلص مرحنايت بحورات هاغرات وقعو فلط زلو منغست زخونه جنرال عبد الفتاح البرهان نامه توخصدم مبال بمنصاق قارسو خقصل مخانون قالاتيو سراويت البرهان بحلف تماو طمرت زركو اسلاميان حيلتات نتم اشبرت بدع مسارع زمرحو حيلتات خطف دما طناخير يسرحلو جنرال حميد تبقد مهز وصي حدقتات كم زغبره كون تتزاربه سراويت بايتا زغورو زلو كن كال زانتا ايو اسات 12 مليون سوداناوያን مربتهم كحدقو تغديدومن غلا خفال سودان دما نعصو تقالع يركب سوداناوያን نتمكر خيوقع زخل بالحات اللذول تسفاد مارح قوام يركب الله ترامو كنا سودان ملكيتو زهاور ايتو خوينات حدحد سودان موداتا تقمتي ابز خفه درجه رعد مسعرغه دحر حدت معلتاتيو عم سرينتا معراو دارفور تركب نوداتا عد سراويت سودان زنبرت ختم الفاشر ن500 معلتات بطميت كردين وادحر مصنح دما قواطرا خيل ايو اتم عطواتنا تختما طحيسن بمؤتاو سوقت يلم عمص فصيمومن ابز علي زناصر ጨፍጫፍ ዝሞቱ በዝሕ ሰባት ካብ 5000 ለዓለም ምዃኑ እዩ ዝግመት እቶም ቀተልቲ ሰባት ክሳቀይን ክቅተሉን ከለው ድማ ባዕሎም ብሞባይል ቴሌፎን ዝቀድሕዎ ቪድዮታት ኣብ ማሕበራዊ መራኸብታት ድማ ዘርጊሖም እዮም ኣዛዚ ዳዕመ ሰሪዕ ጀነራል መሐመድ ሓምዳን ዳጋሉ ሕመቲ በቲ ጅምላዊ ቅትለት ዝተኸሰሰ ዝንኡ ንምፅራይ ተኹሲ ንምቁራፅ ድልዎ ምህላው ድማ ፍሊጡ እዞም ሕድሕዶም ዝዋግኡ ዘለው ጀነራላት ገለ ስዕረት ምስ ኣጓኖፎም ሕና ከም ዝፈድዩን ክብሮም ከም ዝምልሱን እዮም ድማ ብቐጻሊ ዝምሕሉ ኣብዚ ዝተዓወቱሉ እዋን ድማ ነቲ ኩናት ኣብ ምዕለዊኡ ከም ዘብፅሕዎ ድማ ይፍክሩ ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ኣብ ደቡብ ሱዳን ዳርፉርን ካልኦት ቦታታት ኣብ ዝተኻየደ ኩናት ብመንጎነት ጻውዒት ኣብ ዝቐርበሎም ከምዚ ዓይነት ባህርያት ምርኣይ ዝውትር ኮይኑ ድማ ጸኒሑ እዩ እዛ ሃገር ኣብ ደንደስ ምግማዕ በፂሓትለው ዘላ እዋን ኤደን ኣሜሪካ ዶላር ትራምፕ ነዚ ፖለቲካዊ ባህሩ ሱዳን ደውኑ ከብሎ ድማ ቃላት ይርከበሎ ግብፅን ትርኩን በቀረበ ጸዋር ንሰራዊት ሱዳን ሕይለን ዝርከባ ዘለዋ ኸይነን ስዑድ ዓረብ እንተኾነ እውን ናብ ሰራዊት ሱዳን እያ ተዝምብል ካብ ጋዜጠኛታት ትካላት ስልያ ዝወፁ ተፋይል ፀፀዋት ከም ዘመልክትዎ ድማ ሕቡራት ኤምሬት ዓረብ ንዳዕመ ሰሪዕ ክትዕጥቕ ከም ዝፀንሐት ገና እውን ቀረባት ትውስኽ ከም ዘላ እዩ ዝግለጽ ኢማራት ዓረብ ግን ነዚ ኩሉ ሰዓያት ነጽጎ ቀዳማይ ስጉምቲ ናይ ሰላም ዝኸውን እተን ወሰቲ ዘዋያን ሃገራት ነቲ ኩናት ነዳዲ ካብ ምውሳኽ ተሓይበን ጽልወን ንሰላም ምስ ዘውዕልኦ እዩ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርኮ ሮቢዮ ላዕለዋይ ኣማኻሪ ኣፍሪካን ሞሳድ ፓውሎስን ንሽዱሽተ ዋርሕ ውጥን ክሕንፅፁ ድማ ጸኒሖም ኣለው ኣሜሪካ ትመርሕን ሃገራት ኳድ ኣውስትራልያ ህንዲ ጃፓንን ምስ ግብፅን ስዑድ ዓረብን ኢማራት ብምዃን ሰለስተ ወሰንቲ ነጥብታት ዝሓዘ እማመ ድማ ዳልየን እቲ ቀዳማይ ምቁራፅ ተውሲ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ሰብኣዊ ሓገዝ ምርካብ እቲ ሳልሳይ ድማ ሲቪላዊ መንግስቲ ንምቁቋም ዘኽእል ዘተ ንምክያድ እዩ ኳድ ኣብ መስከረም እማሞ ኣፍሊጦን ኣብ ዝሓለፈ ወርሒ ድማ ዳግማይ ዋሽንግተን ከም ዝተረኸቡ ድማ ይርስዓን ኣብ መንጎ ክልቲኦም ተዋጋእቲ ሓይልታት ዝጸንሐ ጌጋ ግን ከጽውዋ ይከኣለን ድሕሪኡ ድማ ዳዕመ ሰሪዕን ኣልፋሽር ዘጥቅዓ ኮይኑ ብልዕሊኡ ክረአን ከሎ ድማ ልዑል መሐመድ ቢን ሳልማን ንትራምፕ ዝገበረሉ ጻውዒት ንእማሞ ኳድ ዝያዳ ሚዛን ክህልዎ ዝገብር እዩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንመርሒ ኢማራት ዓረብ ሼክ መሐመድ ቢን ዛይድ መንገዲ ክቕይሮ ዝኽእል እንኮ ሰብ ምዃኑ እዩ ዝገልጽ እቲ ጸገም ስዑድ ዓረብን ኢማራት ዓረብን ኣብ መላእ ዓለም እንተለየ ከም የመን ሶርያን ዝኣመሰለ ሃገራት ከምኡ እውን ኣብ ሱዳን ጽልዋ ንምሕዳር ኣብ ከቢድ ንሕንሕ ተጸሚደን ዘለዋ ሃገራት እየን ኣብ ሓውሲ ደሴት ዓረብ መንቀላሲ ሓይሊ ይኹን ዝብል ድማ ውድድር ኣለወን ክልቲአን ፖሊሳትን ፍልልያ ዘርእያ ሃገራት ኮይነን ብሕልፈት ሓዛ እኽዋን ሙስሊምን ስዑድ ዓረብ መሪሕ ተራ እንተዘይብሎም ክትጻወረን ድማ ትኽእል እያ ኢማራት ዓረብ ግን ከም ጉረሽ በራእያ ትርእዮም ኣልቡርሃን ዝመርሖ ዘሎ ሓይልታት ልፍንቲ ነቶም ኣብ ትሕቲ ስልጣን ፕሬዚደንት ነበር ዑመር ኣልበሽር ሃብታማትን ሓያላትን ዝነበሩ እስላማውያን ስለ ዘጠቓልል ኢማራት ዓረብ አንጻሮም ወገን ሒዛ ትርከብ ትራምፕ ንስዑድ ዓረብን ኢማራትን ኣብ ቀደምቶት ወፃእን ንሱዳን ቀዳምነት ክሰርዓን ኣብ ተግባር ግደፋን ድማ ገሊጹ ሱዳን ንኽልቲአን ሃገራት ድሕሪ ቃዛን ሶርያን ተሰራዓ ትርከብ ልዑል መሐመድ ቢን ሳልማን ናብ ፕሬዚደንት ኣሜሪካ ብውልቀ
ጻውዒት እኳ እንተቀረበ ኣብ ሱዳን ሰላም ንምስፋን ምስ መራሒ ኢማራት ዝጸንሖ ፍልልያት ንጎኒ ገዲፉ ክኸይድ ዝብል ድማ ዝተገለጸ ነገር የለን። ጀነራል አልቡርሃን ልዑል መሐመድ ኣብ ዋሽንግተን ኣብ ዝገበሮም ምትእትታው ንእማም መኳድ ከም ዘድርዕ ዘይኮነስ ከም ዝነጽጎ ንኢማራት ዘገልግል ትርጉም ገይሩ ዝሃቦ ድማ ይመስል። ኣብቲ ሽምግልና ስዑድ ዓረብ ዝዓበየ እጃም ሒዛ ድማ ክርኢ ዝደሊ እቲ ጉዳይ ንኢማራት ዓረብ ዝኣሊ እንተኮይኑ ድማ ኮይናት ንምቕጻል ቀጠልያ መብራህቲ ከም ምውላዕ ማለት እዩ። ተራመ ጉዳይ ሱዳን ውጽኢት ከምጽእ እንተኮይኑ ኢማራት ዓረብ እንዳዕ መስርዒት ወደገፍ ደው ንኽተብሎ ድማ ጸቕጢ ክግበረላ ኣለዎ። ኢማራት ዓረብ ዋና በዓልቲ ብርኪ ስምምዕ አብርሃም ቀንዲ መሻርክቲ ወፍሪ ምምሕዳር ትራምፕን እያ። ዋሽንግተን ንስለ ሱዳን ኢላ ዝምድና ምስ ኣብዳ ብምልክት ሕተት እትወ ተኽእሎ ድማ የብላን። ኣሜሪካ ከም ተብልዕሊ ካልኦት ሃገራት ትገብሮ ከም እገዳ ዝኣመሰሉ መግንሕታት ናብ ኢማራት ድማ ነጻጺራ ኣይትፈልጥን። ዛጊድ ኣሜሪካ ምስ ኢማራት ጸንሓ ዝምድና ተጠቒማ ኣብ ጉዳይ ሱዳን ንኽትእምኖም ስቱር ዲፕሎማስያዊ ጻዕርታት ተካይድ እያ ዘላ። እዚ ድማ ዲፕሎማስያዊ ብልሓት ከም ዝሓትት እዩ ዝግለጽ። ኣብ ሰቐቓ ዝርከብ ህዝቢ ሱዳን ተራማዊ ሱዳን ሰላም ንኽመጽእ ክእለትን ትዕግስትን ክህልዎ ድማ ተስፋ ሚሩ ይርከብ ኣሎ። እማም መኳድ ተኽሶ ብደው ምባል ተተዓዊቱ እውን ፈላማይ ስጉምቲ ጥራይ ድማ እዩ ክኸውን። ምክንያቱ ድማ ኣብ ሱዳን 3 ቢልዮን ዶላር ሰብኣዊ ሓገዝ እዩ ዝደሊ። እዚ ንሓገዝ ዝግበር ውጣታት ዓብዪ ደረጃ ጎዲሉለው ዘለወሉ እዋን ንምርካቦ ጸጋሚ ከም ዝኾነ እዩ ድማ ዝግለጽ። ዝግበር ዕርቂ ድማ ከም ዛዕዛዕታ ንግሆ ድማ ክሃፍፍ እዩ። እዚ ድማ መጀመርታ ናይቲ ነዊሕን ከቢድን ጉዕዞ ሰላም ሱዳን እዩ ጥራይ ክኸውን። ሱዳናውያን ዝተኻፈሉሉን ሕድሕዶም ዝተማረሩሉን ስለ ዝኾነ መብዛሕቶም ድማ ንዝኾነ ጀነራል ኣይኣምኑን። እቶም ቅድሚ 7 ዓመት ንአልበሽር ንምእላይ ኣብ ጎደናታት ዝወፁ ሰላማውያን ሰባት ሕጂ እውን ዲሞክራትን ፍትሕን እዮም ዝጠልቡ። ሓያለ ሰባት ንመስርሕ ሰላም ሃገራት ዓረብ እንተኣትየንኦ ሱዳን ጽግዕተኛ ናይተን ሃገራት ከይትኸውን ድማ ስጋኣት ከም ዘለዎም እዮም ዝገልጹ። بخالي زينانا دما بريدن لولاويت بايتا سودان جنرال عبد الفتاح البرهان نخور بريدن إساس أفورك أب ساعتات قدم قطري أبور سودان تقبل زاريبو خلتيا وغنات مدفع خلتا وزمدنا معوالات قرج سودان معرف وزكايد وزلو عرزة كورأيو كور بريدن إساس أفورك أو ركبو صنع مرقص إهزون منكسن يرترا أو قداي حانتن حد نتاوي سودان داقي مدحر مرقاقاتو سودان كسكع برا أمانو قدنا مهلاو دما داقي مرقاقيسو بخالي زينانا دما سودان نفارت إمارات كم زعنوت قليسا حيلا أير سودان والفاشر زركب بدع مسارع زلزل معرفة نفرتي عسوات وتدرات نتوارت نسعنا نفارت إمارات خام زعنو دما قليسا ملو بخالي زينانا دما أبز حلف رعب وتدرو علوا خاو سلطان استعلي مرحب قني بيساو كابت هاجر كم زوت أتقليسو بحلو تستعلو بريدن أمارو أو قرويت هاجر سينيغال كم تعاقو دما تقليسو زواو دو إيقوات بزكايد اللزب كاب كايد بتن وتدرات كم زوت أي دما زقلت عزازة حلوة بريدن نبر جنرال هوتا نحاد عمت مساقر بريدن كوين خقلقل حامس كالم حلام مفصام دما يذكر تتمالي بواقع خقلت تحاسو وتسيد بريدن تاو بارلمان تاو مرجع تسريز خمزل سمزنايت بحال شو تدراو منقص فريت أملو بخالي زينانا دما حلقة ستاف بيت صفات بريدن يوكرين مسبرشو الناس تأساسر خام مزنة وريدو اتقند تحقاقاز بريدن فالورمي زيلنسكي زنبرة ود 54 اندري او رأس خاتما كيف زركا من برقزو بمرمرت دحر موراري سلطان وركي وزلا نتم روسيان امريكان زكاية زل زر سلام نممر حبز قروا وان تمزز حلقة ستاف ملايين زيلنسكي عوي خسارة مخاني دماز قلس بخالي زينانا دما قزرنايتم بارع حاو هونغ هونغ زموت سبات 128 بصيحو بزحات كالوت ግን ዛጊድ ሃልዋቶም ክሳብ እዚ ከም ዘይተፈለጠ ድማ ሰመዝ ዝሓቢሮም ምስቲ ጠንቁ ብንጹር ዘይተፈለጠ ሓያል ባርዕ ዝተተሓዘ ሰለስ ሓለፍቲ ክእሰሩን ከለዉ እቲ ካብ 5 ዓመት ንላዕሊ ዕድሚኦም ዘለዎ ሰባት ዝነብሩ 8 ነዋሕቲ ህንጻታት ይሕደስ ከም ዝነበረን ብደገ ዝነበረ ካብ ኣርቃይ ዝተሰርሐ መደያይቦ ነቲ ሓዊ ቀልጢፉ ክላዕ ከም ዝገበሮ ድማ ይግለጽ። بخالي زينانا دما ببوانو جغنا حيل بحر إرترا بزي حقاو من قدي نامياو قزاتي إرترا قاعتو صنحي مناويان قففت عسان نايكالوت هاقرات مراخو كحزم صنحو زفلت كوينو تمالي دما منقسي إرترا أسيروهم صنحي مناويان قففت عسا خمز فتحة قليسو نزا حالة عسا تغلط معلتا تأسيروهم صنحو يمناويان قففت عسا بغدم تمالي ناو هاقرهم كم استمالوس دما تقليسو اتوم يمناويان أسرات ناو هاقرهم كوصحون كاللو دميغاك أولا خمسة قورا لهم استقالت أخوينو أبي إرترا تأسيروهم صنحهم دما بقرم بيت كاشي سمالو إذا خمزيلون كلا دما جغنا حيل بحر إرترا أو كيح بحر نايت تامو حاس جورا زل سرعة دما دناقتنا رخوي يركب جقنا حيل بحر إرترا زمانا عدكات بمعتاق ناو قزاتها ومياتو بزي فقادو عفو ولا تأتيلان أو كيب بحر بعتقات حتو استفايا مراخب ناي حيالان هاقرات كوك عن صنيحن اللوان اجد ما غيب بحر تأتو نمو حاسا قداس سلزخونا خمني أمريكا زا مسألة حيالان هاقرات دما تأتو نمو حاس ناي بليونات دولارات باجت كسل عن صنيحن اللوان أو زحج وان دما مونغ إرتران أمريكان سمدن حيالو زخدل زلوان خمت استفايا تنتقرنا أفريقيا زلو زلو دما أو كرنا أفريقيا تأتازو حاجة هاجر إرترا خم مخانا متن أمريكا مسي إرترا حبيرا ناي مسرح دليتكم زلو أيام زقلت زلو بتوسخ دما أمريكان إرترا مراخو كينات كتبا خم تخليهم زقلت زلو
ቢንያም ግርማይ ኣብቲ ካጋሊ ሩዋንዳ ዝተኻየደ ስነ ስርዓት ሽልማት ብሉፃት ብሽክሌታ ኣፍሪቃ ACEA ብሉፅ ተቐዳዳማይ ብሽክሌታ ኣፍሪቃ 2025 ተባሂሉ ተሸሊሙ። እዚ ስነ ስርዓት እዚ ናይዚ ዓመት ብሉፃት ተወዳደርቲ ኣፍሪቃ ንምኽባር ዕለት 29 ሕዳር 2025 እዩ ተኻይዱ። እዚ ዓወት እዚ ንኤርትራ ታሪኻዊ ፍጻመ ክኸውን እንከሎ ንስፖርት ቅድድም ብሽክሌታ ኣፍሪቃ ድማ ዝሕብን ምዕራፍ እዩ። ከምኡውን ብሉፃት ክእለትን መሪሕነትን ነተን መላእ ክፍለ ዓለም ዝረአ ዘሎ ቀጻሊ ዕብየት ስፖርት ዘረጋግጽ እዩ።